کیا آکھسو؟ اے تساں ڄاݨدے ہوسو، بلکہ اینکوں کہیں ڄاݨدے ہوسو۔ او ہے نیٹ اینڈ کلین بݨا۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا بھرا شاہ زیب بلوچ، تہاݙے ہک دن یوٹیوب چینل بلوچ برادرز سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میکوں فیم فیصل نال ملسی۔ ہاں، اے ݙیکھو۔ ٻیا فیصل صاحب، طبیعت ٹھیک ہے؟ اچھا، ماشاءاللہ۔ ٻہوں سردی ہے، ٻہوں۔ 2000 ݙتا نا تیݙا؟ قسم خدا دی فیصل دا 2000۔ روز توں آرام ویندا کھڑے۔ انہاں ول بھاڑا سی کال اندر جوان گھر گھر۔ بس، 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 بس۔ ایاز صاحب دی رہی ڳئی نہیں۔ ݙیکھی ون۔ ڈون صاحب۔ اے تو اتھوں آ جاؤ۔ حضور صاحب، اے ولاگ بݨیندے پئے، فیصل بھائی دا ذرا تعارف کروایا تساں۔ جی۔ اے گھنو سئیں، ولاگ چالو ہے، اے کون ہن، ݙساؤ ذرا۔ سئیں، ساݙے فیصل بھائی ہن سئیں۔ اچھا، کیا کم کریندے ہن؟ سئیں۔ بھل ڳئے؟ ݙساؤ۔ بھلا چھوڑو۔ جخ مریندے ہن یا؟ مریندے تاں ہن۔ مریندے تاں ہن، چلو ٹھیک ہے، ٹھیک۔ جان کیا نہیں کرنی، ٹھیک ہے؟ ہݨ کیمرہ کھول ݙے اتھوں۔ کیمرہ بند ہو، شیطان کیا کرے؟ ہݨ کیمرہ کھول کے چپ کر ڳیا۔ اچھا۔ بوتل پلیندے پئن؟ نہ، نہ، پلا ݙیون تے وال۔ کیسا لگا میرا مذاق؟ واہ، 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 واہ۔ ہاں جی، فیصل صاحب، کیا فرمیندے ویندے بارے؟ فیصل بھائی، اچھا۔ بوتلاں سائیک میں اور بھلا آکھو۔ بوتلاں ول پلاؤ یا کہ ہݨ تاں سردی ہے، حضور صاحب، ہݨ سردی ہے، ہݨ تاں چاہ دا موسم ہے۔ چاہ دا موسم، چلو، ابے گھروں چاہ بݨوا۔ آہا۔ کیا بات ہے۔ صحیح، پتی چاہ، ابھی گھر کوں دیگڑی گھندا۔ صحیح، باری پئی، ایݙو پتی کھنڈ گھن کے دے دے۔ آہا۔ ہاں، اللہ سئیں عمیر صاحب سب چاہ پینے دے پن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ سئیں، ہݨ کیوں ٻیٹھے ہوئے؟ جی دوستو، لار علی سکول وچ آئے کھڑے ہیں، ماشاءاللہ۔ سردی ہے، سردی دے وچ سئیں بھا ٻالی ٻیٹھن۔ آؤ عبدالرحمان صاحب، تشریف گھن آؤ۔ ٹھنڈ ٻہوں ہے یار۔ کیا چیز ہے؟ ݙیکھو سئیں عبدالرحمان صاحب، ݙیکھو۔ چل ݙیکھ تے ٹریندے۔ تھی سڳدے؟ واقعی؟ جی دوستو، ساݙی وستی دے وچ شوٹنگ تھیندی پئی ہے، فیمس یوٹیوبر عتیب شاہ اینڈ اصغر بھائی۔ ݙیہدے ہیں انہاں دی شوٹنگ ݙکھیندے ہیں تے انہاں نال ملاقات ہی کریندے ہیں۔ آخرت میں صرف میرے تائی کی پکڑ نہیں ہوگی، ساتھ میں تیری بھی ہوگی، دھوکے باز کہیں کا۔ یہی کر کے گیٹ آؤٹ ہو جانا آپ نے، ٹھیک ہے؟ چلو سر، جاؤ۔ پیچھے بیٹھو۔ جان، میں نے ابھی ابھی ڈائیلاگ بولا ہے، اس میں تقریباً میں نے آٹھ ٹیک کیے ہیں، آٹھ۔ چلو۔ جی دوستو، ساݙی وستی دے ٻہوں ہی فنی، ٻہوں ہی اچھے انسان اصغر بھائی، ماشاءاللہ جی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، کیا حال ہے شاہ زیب بھائی؟ الحمدللہ سئیں، تہاݙی دعا۔ طبیعت ٹھیک ہے آپ کی؟ الحمدللہ۔ اردو میں ہے، سرائیکی میں؟ سرائیکی۔ واہ سئیں واہ، کیا ڳالھ ہے سئیں، والدہ احمد دے ناں ہے، کیڑھے ناں the channel ہے؟ بلوچ برادر دے ناں دا۔ بہت خوب۔ ساݙے بلوچ برادری نال تعاون کرو، کوآپریٹ کرو، سبسکرائب کرو۔ اے ساݙے شاہ زیب بلوچ صاحب ہن، ساݙے ادھے بھرا ہن چھوٹے۔ تساں نہ کوآپریٹ کریسو تاں ول ٻیا کون کریسی، ہیں؟ مہربانی۔ تے ایݙے وی آکھو چا ول۔ کیا ہی، او جے ڈاکٹر ہے، ٹیکہ لاؤ۔ کتھاں توں؟ یار، بڑی گھیسی ماری ہے۔ ہاں، ہاں، ادھر ہی آواں، آواں۔ جی دوستو، امید کریندے ہیں ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں ضرور، ضرور سبسکرائب کر ݙیسو اور بیل آئیکن کوں دباوݨا وی نہ بھلسو۔ انشاءاللہ اڳلی ویڈیو وچ تہاݙے نال ملاقات کریندے ہیں۔ اللہ حافظ۔